ኣብ ሃገረ ሶማሊላንድ ኣብ መንጎ ዞባ ጁባላንድን መንግስቲ ፌደራልን ዘሎ ወጥሪ እና ገደዳ ኣብ ዝመጻሉ ዘሎ ግዜ ኣብ መንጎቶም ብደራዊሽ ዝፍለጡ ሓይልታት ርእሰ ምምሕዳር ጁባላንድን ሰራዊት መንግስቲ ፌደራል ሶማልን ግጭት ከም ዝተኻየደ መርበባት ዜናታ ሃገር ሓቢረን። እቲ ማናራኒ ኣብ ዝተባሃለ ሰሜናዊ ከተማ ራስ ካምቦኒ ብሮባ 11 ታሕሳስ ዝተኻየደ ግጭት መበገሲኡ ብንጹር ኣይተፈልጠን ኣሎ። ይኹን እምበር ሓይልታት ደርዊሽ ጁባላንድ ኣብቲ ከባቢ ምንጭ ጽሩይ ዝስተማይ ናብ ዝርከበላ ኣደው ክጽጋዕ ዝተዓዘበ ሰራዊት ፌደራል መንግስቲ ሃንደበታዊ መጥቃዕቲ ከም ዝኸፈተዮም ምንጭታት እታ ሃገር ዝጠቕሱ። እታ ኣስታ 6 ኪሎ ሜትር ካብ ከተማ ራስ ካምቦኒ ርሒቓ እትርከብ ዒላ ኣብቲ ከባቢ እታ እንኮ ጽሩይ ዝስተማይ ዝርከበላ ቦታ ኮይና ኣብ ከባቢኣ ዓስኪሩ ዝርከብ ሰራዊት መንግስቲ ፌደራል ሶማል ብጽኑዕ ዝሕልዋ። ነቲ መጥቃዕቲ ዘበገሰውን ኣብቲ ከባቢ ዝተጸጉዑ ሓይልታት ጁባላንድ ነታ ምንጭ ማይ ክቋጻጸርዋ እዮም ካብ ዝብል ስግኣት ምዃኑ ይግመት። መንግስቲ ርእሰ ምምሕዳር ጁባላንድ ሓይልታቶም ኣብቲ ግጭት ጸብለልታ ከም ዝነበሮም ክገልጽ እንከሎ ፈደራላዊ መንግስቲ ሶማል ግና ዛጊድ ዝሃቦ ግብረ መልሲ የለን። ርእሰ ምምሕዳር ጁባላንድ ኣብ ዝሓለፈ ሰሙን ዘካየደቶ ምርጫ ካብ 2012 ናትሒዙ ኣብ ስልጣን ዝርከብ ኣሕመድ ማዶቤ ንሳልሳይ እዋኑ ፕሬዚደንት ኮይኑ ብምዕዋቱ ብፈደራላዊ መንግስቲ ሶማል ተቐባልነት ኣይረኸበን። ምስ ኢትዮጵያ ጥቡቕ ዝምድና ዘለዎ መንግስቲ ርእሰ ምምሕዳር ጁባላንድ ፈደራላዊ መንግስቲ ንዝደፍኣሉ ዘሎ መውጻእ ሰራዊት ኢትዮጵያ ካብ ሶማል ኣብ ርእሲ ምቅዋሙ ምስ ሰራዊት ኢትዮጵያ ምስጢራዊ ወተሃደራውን ጸጥታውን ርክባት የካይድ ከም ዘሎ ብመንግስቲ ፈደራል ክኽሰስ ዝጸንሐ። ኤርትራ ንፍለይቲ ልእኽቲ ሕብረት ኣፍሪቃ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣኔት ዌበር ኣብ ዶውሓ ቀጠር ብዛዕባ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ንምዝራብ ዝገበረቶ ዑደት ነቒፋ። ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ነቲ ናይታ ፍለይቲ ልእኽቲ ሕብረት ኣፍሪቃ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዑደት ናብ ዶውሓ ቀጠር ሰብ ጉዳይ ዘየሳትፍ ካልእ ኣጀንዳ ዘለዎ ክብል እዩ ነቒፍዎ ዘሎ። ፍለይቲ ልእኽቲ ሕብረት ኣፍሪቃ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣኔት ዌበር ብዛዕባ እቲ ናብ ቀጠር ዝገበረቶ ጉዕዞ ኣመልኪታ ዘርጊሓቶ ኣብ ዘላ ጽሑፍ ናብ ቀጠር ዝተጓዓዘት ምስ ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ቀጠር ኣብ ጉዳያት ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ንምዝራብ ከምኡ ድማ ምስ መሓዙትን መሻርክትን ኣብ ዶውሓ ፎረም 2024 ንምዝታይ ከም ዝኾነን እቲ ዕድመ ድማ በትካል ክራይሲስ ግሩፕ ከም ዝተገብረላ ሓቢራ። ነዚ ናይዛ ፍለይቲ ልእኽቲ ሕብረት ኢሮጳ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ጽሑፍ ኣሰንዩ ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ዘርጊሕዎ ኣብ ዘሎ ነቐፌታዊ ጽሑፍ ናይ ቀረባ እዋን ተዘክሮ ዘርእዮ ነገር እንድሕራሎ እዞም መድረኻት መብዛሕትኡ ግዜ ብድሕሪ እቶም ወሰንቲ ቀንዲ ተዋሳእቲ ዝካየዱ ኣጠራጣሪ ረብሓ ዘለዎም ኮይኖም መብዛሕትኡ እዋን ድማ ሓድሽ ቅልውላው ንምፍጣርን ንዘለዉ ጸገማትን ዘጋድድን እዮም ብምባል ገሊጽዎ። ኣብዚ ጽሑፍ ከዓ ነቲ ኣብ ዶውሓ ርእሰ ከተማ ቀጠር ዝተኻየደ ዶውሓ ፎረም 2024 ዝነቐፈ ኮይኑ ነቲ ምትእኻብ ከዓ ቀንዲ ተዋሳእቲ ናይ ቀርኒ ኣፍሪቃ ኮነ ቀይሕ ባሕሪ ዘይተሳተፍዎ ኣጠራጣሪ ዕላማ ዘለዎ ምዃኑ ገይሩ እዩ ኣብዚ ነቐፌታ ሓዘል ጽሑፉ ዘርጊሑ ዘሎ። ካልእ ምስ ኤርትራ ኣብ ዝተሓዝ ዜናታት ልኡኽ ኤርትራ ካብ 2 ክሳብ 9 ታሕሳስ ኣብ ሃንጉዞ ቻይና ኣብ ዝተቓንዐ ዓውደ ዘተ ቆጠባውን ማሕበራውን ባህላውን መሰላት ከም ዝተሳተፈተ ሓቢሩ። ኣብቲ ዓውደ ዘተ ፈጻሚ ጉዳያት ቀዋሚ ልኡኽ ኤርትራ ኣብ ቤት ጽሕፈት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ጀኔቫ ከምኡውን ልኡኽ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኤርትራ ዝተሳተፉ ኮይኖም ኣብ መደረኦም ድማ ኣብ ኤርትራ ቆጠባውን ማሕበራውን ባህላውን መሰላት ሓሳባውያን ኣምራት ዘይኮኑ ህልዋት መብጻዕታትን ኣካል ሃገራዊ ፍልስፍና ልምዓትና ንምርግጋጽ ማሕበራዊ ፍትሒ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ሃገራዊ ቻርተር ፖሊሲታትን ሕግታትን ኣዋጃትን ዝሰፈሩ እዮም ብምባል ገሊጾም። ንኣስታት ሓደ ዓመት ኣብ ምሰሓብ ዝጸንሑ መራሕቲ ኢትዮጵያን ሶማልያን ካብ መንግስቲ ቱርኪ ድሕሪ ዝቐረበሎም ዕድመ ኣብ ርእሰ ከተማ ቱርኪያ አንቃራ ዝርብ ከካይዱ ምዃኖም ተሓቢሩ። ፕሬዚደንት ሶማል ሓሰን ሼክ መሕሙድ ምስ ኢትዮጵያ ኣብ ሳልሳይ ዙርያ ዝርብ ንምስታፍ ብሰሉስ ናብ ቱርኪ ከም ዝተበገሰ ማዕከናት ዜና ሶማል ሓቢረን ኣለዋ። ኣብዚ ዘተ ቀዳመ ሚኒስተር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ክሳተፍ ትጽቢት ይግበረሉ። ይኹን እምበር ክሳብ ሕጂ ብማዕከናት ዜና ኣቢሉ ዝተዘርግሐ ሓበሬታ የለን። ክልቲኦም መራሕቲ እንተተራኺቦም ድማ ድሕርቲ ዝሓለፈ ዓመት ኣብ መንጎተን ሃገራት ዝተፈጥረ ምሰሓብ ብደረጃ መራሕቲ ዝካየድ ናይ መጀመርታ ኣኼባ ክኸውን እዩ። ሮይተርስ ብዛዕባ እዚ ኣብ መንጎ ክልቲኦም መራሕቲ ክካየድ ዝኽእል ዝርብ ኣመልኪቱ ዘርጊሕዎ ኣብ ዘሎ ዜና ካብ ሰበስልጣን ኢትዮጵያን ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቱርክን መረጋገፂ ንምርካብ ዝገበሩ ፈተነታት መልሲ ከም ዘይረኸበ ይሓቢሩ። ኢትዮጵያን ሶማሊላንድን ኣብ መፋርቕ ዝሓለፈ ዓመት ብዛዕባ ኣፍ ደገ ባሕሪ ምርድዳእ ድሕሪ መብጽሐን ኣብ ወርሒ ጥሪ ናይዚ ዓመት ናይ ምርድዳእ ሰነድ ፈሪመን ነይረን እየን። እዚ ምፍራም ከዓ ነቲ ኣብ መንጎ ሶማልን ኢትዮጵያን ዘሎ ምሰሓብ
طنقو كم زنبره يزغلاص بدهر إيغن كالوت هاجرات بقاتان بتزاورن نتم السحاب إيدان يأتوالو مهلاون يزحبر سوماليا كم أكال جزءاتات تقصرا بعلنا صنتا زأوجت سوماليلاند أبتمس إثيوبيا زفرمت السامع أفدق بحر بمهاب كم هاجر أفلطخ تركب دليت كم زلوا كجلص أني هلا نزس عيبها إثيوبيا نلولا ونتيت تحسال لا كتبليا سوماليا تخصص أمانجو إثيوبيان سوماليان زي مرة أزاس عبه سامع سوماليلاند زحلف عمتها مودة ورح تحساس مستفرمه أوش أحد ورح تكبروا كخوني تباهي لنيرو زاجد جن بزعبا قبرونتو كاب كلت يوم وجنات زتبس حنا جريلان سوماليا دحرت السامع ناب حبرات أفريقان ودو حبرات هاجراتن طبعا كان مغرب وصاي مستاب سنك هنصت قدب حداسه مس إثيوبيا أبزي مسمع تركب جبسي وتهدروا متحبار نمجبر أبزخ إلى سامع مبصحوني ذكريو توت ردما إن قدلي متيو بجكازي سوماليا أبت هاجر نزنبرة أمباسادر إثيوبيا بمسقوقا نامباسادراون كاب إثيوبيا كم سحبته يفلات نعمتها أبت هاجر توافيرس أنحة نحبرات أفريقيا عقب سلام لعل تراس تتصاوت سراويت إثيوبياون كاب جزءاتها كواتس بتتجاجمي حتيتها تركيا مودعتها زحلف عمت كل تزور زرب منسترات قديات وصايتن هاجرات بممرح أمونغو أنزل لو وطرن مقلال كم زفت تنزل ذكر كوينو حجدما مرحتي إثيوبيان سوماليان بمنقد بريزيدنت تركي رجب طيب أردوغان كزراربو تثبيتي جبر كم زفلت تركيا بسومال وتهدروا مع عسكر زلوا خوينو مسومال كا كساب نام مدهساس كم ندادن غازن زا مسألة بحريا وهابت زحلفه قوطباوي ركباتي زلوا سراوي السودان أم عرباو زوبا دارفور أب زركب عداقا بزفتس متقعته حيالو سبات كم استقاتلتا غاليسو أو كتما كابكابيا وترسوني سمناو عداقا زفتس أملا معالت خوينا نبرتي قرا بتاقشتون أبزا معالت زيان أبتا ختما وي كابكابيا كوحزم مرأي لمد مخاني زحبر كتما كابكابيا كابتا خساب حجي أب دارفور أب تحتي وتهدراو قوصر التركب انكو كتما الفاشر نمعرب أستات 280 كيلومتر ريحيقا يزلا بسوني أب تعداقا زسكحك حلقيت كم استفتس أمه وجلة حلق سب أو مسلات طبقاتات هوصص اوان كسيزيو اتوجل كم زحبرو بسن كتب سراويت سودان استفصم متقعت اير لعلميت سبات تقتلهم كم زلون كالوت اما سبات دما كم زقسولن غليصو منغو سراويت سودانن حلتات قلطف دغفن زكايز زل گچت زحلفه سومنات اب استفلاليه كبابيتات حيلو كم زقصله كغلصن هيو زين 19 اوارح زقصله گچت اب عالم اتزعابيه سب او قلولاو كم زسعبه زنجر كوينو لعلي 11 مليون سباتون كمربتهم كم زابلو ديديو أبزوان أبكينا السودان سراوي السودان كونا حالتات قلطف دقف قبنات كينات كم زفتسمو كخصوصا كله كلتي أم وغانات قلنا تكسيينس قويم بمسرت طبقاتات هوصصوان اتنايت مالمت قعتا أير نبرت قرا بالتعدتات نابتا كاب ميازيا جميرة أبكبا التركب كتما كابكابيا عداقا كغورا أبز مسؤول اوان تفتسيميا ميلم ازي أم معالت عداقا أبلعلي سيفيلاوان زتفتسمت قعتي رؤيت إحسات عالم لخاو حقي كبلون تقوجلت طبقاتات قليص الله بتخال وجن دما حيلتات قلطف دقف أب كتما أندرمان أب لعل سيفيلاون بتهدراون أفعلالاي كي جبرو أب كل دبداب كم زفتس متخصصم بسول سبحان أوتوبوس بستفتس دبداب 14 سيفيلاوين كم استقاتل تحبيريو بجكازي حيلتات قلطف دقف كم معدل ندالز أمسلو سيفيلاو تحت غرسي نو تهدراو علامة يتقوم مهلاون يخصص لو بسنبت أب كارتم أب تحت قوصر حيلتات قلطف دقف أب زركب معدل ندادي بستفتس متقعت أير بوحدو عسران شو من تنسبات تقتيل ميام نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب من رغب سلام نعخم